عبادات کا ذکر کریں اور ذکر مصطفیٰ نہ کریں، خدا کا ذکر کریں اور ذکر مصطفیٰ نہ کریں، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے، احسان کو تامن والے آتے میں بوجھ اٹھامن چھوکا نہیں، بس گیت نبی تھے کانتا ہاتھ سے ہو اٹھامن چھوکا نہیں۔ مبارکباد دے مستحق کے نجدی انتظامیہ بھائی طاہر رضا، سعید احمد خان، زیشان آصف اور سرپرست آجی عبدالجبار خان صاحب، اپنیاں محبتاں تو نواز دے ہوئے انشاءاللہ اس محفل کا انہوں نے اہتمام کیتا، اور تنویر سیالوی صاحب آپ بھی میزبان ہیں، ایک نعرہ بلند کرو، میں مزید حسین سنا خان نے دعویٰ پر سخن دیا گا، نعرہ تکبیر، نعرہ رسالت، مزید جھوم کے نعرہ رسالت، اور پیار نال نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، احسان کا تامن والے ہیں میں بوجھ اٹھامن چھوکا نہیں، بس گیت نبی دے گاندا ہاں کسے ہور تے گاون چھوکا نہیں، میری بھاویں کچی کلی ہے بڑی محنت نال بنائی ہے، ڈر لگدا ہے وسدیاں مینیاں تو میرا گھر ہن ساون چھوکا نہیں، میری بھاویں کچی کلی ہے میری بھاویں کچی کلی ہے بڑی محنت نال بنائی ہے، ڈر لگدا ہے وسدیاں مینیاں تو میرا گھر ہر سامان چوکا نہیں، راجی صاحب کئی لکھاں روپ وٹائی پھرتے ہیں لوکاں نوں کھلی پائی پھرتے ہیں، اس جگ تے عربی ڈھول بنا کوئی ایب چھپاون چوکا نہیں، کئی لکھاں روپ وٹائی پھرتے ہیں روپ وٹائی پھر دین لوکاں نوں بھلی پائی پھر دین، اس جگ تے عربی ڈھول بنا کوئی ایب چھپا مر چوکا نہیں، نظرہ تو پردے ہٹ گئے نے، نظرہ تو پردے ہٹ گئے نے، ڈر جھٹ کے سارے لے گئے نے، زہرا دا پاپا وستا رہے ہن کوئی دھمکا مر چوکا، پھر سنو کئی لکھاں روپ وٹائی پھرتے لوکاں نوں کھلی پائی پھرتے، اس جگ تے عربی ڈھول بنا کوئی ایب چھپاون چوکا نہیں، اس جگ تے عربی ڈھول بنا کوئی ایب چھپاون چوکا نہیں، نظراں تو پردے ہٹ گئے نے، ڈر جھٹ کے سارے لے گئے نے، زہرا دا پاپا وستا رہے ہن کوئی دھمکاون چوکا نہیں، ہن کوئی دھمکاون چوکا نہیں، دل توڑ کے لوگ کی راضی نہیں، ایک کیسے یار نمازی نہیں، دل توڑ کے لوگ کی راضی نہیں، ایک کیسے یار نمازی نہیں، دل توڑ کے قبلہ سیالوی صاحب، دل توڑ کے لوگ کی راضی نہیں، ایک کیسے یار نمازی نہیں، سرکار بنا سن خضر میاں کوئی دل پر چامن چوکا نہیں، سرکار بنا سن خضر بیاں کوئی دل پر چامن جوگا نہیں، نیمی ٹانی جھونی ہوئیے بورا نال ترونی ہوئیے، جینی یار دے نام دی کیتی او مزدوری دونی ہوئیے، تشریف لیان کے جناب غلام مصطفیٰ سیالوی صاحب اپنیاں خوبصورت اور پیار بھریاں گلہ نہیں کرن گے تو مدینے والے دی گلہ نعت دی صورت وچ پیش کرن گے، محبت ہر دم تو پاک پڑھی ہے، صلاۃ و سلام علیکم۔